آيو ٿي ٽڪ ٽاڪ ڪر. قد ڏس، بت ڏس، عمر ڏس، لئه ڏس، شوق ڏس. بس خدا آهي جنهن جو خانو خراب ڪري. آ ٽڪ ٽاڪ ڪر، هٿ ٿي ڏيانء. مان زائفن کي هٿ ناهيان ڏيندو. ڏس هن جي معتبري. تون ٽڪ ٽاڪ تي فيمس آهين نه، مان لائيو فيمس آهيانء، متان ڀل هجئي. فيمس آن ته پوء مان ڇا ڪيان. ڏسين ٿي، سڪي کان مور نه مڙيو آ. اصلي جند آ سڪي جي. واتوڙا، ماڻي ته مانجي سنگتياڻي آ، تون ڇا ڪاندو مان تي گهرندو وتين. ماسي تو وٽ مٿو گهڻو آ، مان ڪم سان آيو آن. نه ٿي ڪيانء ڪم، ڇا ڪندين؟ چاچو قربان ٻاهر ته وڏيون ڊاڙا هڻندو آ، زال کي ته ناهي پلي سگهيو. ٻاهر ڇا ٿو ڊاڙا هڻين؟ چي مان مڙس ماڻهو آهيان، گهر داخل ٿيندا ته ڄڻ نانگ سونگهي ويو. هتي ته ڪم ئي ابتو آ. اڄوڪا ٻار ڏسين ٿي، سڄو سمجهن ٿا. سڪي جا ٻار هونئن ئي گرا آهن ڪنه. ماء نه ڏٺي ٿي هنن جي؟ نمرود منهين. ٻچا به ته اوڙا ٿيندا نه. منهنجي ماء خراب آ، باقي تون ڀلي آن. ڇڏ وري اتي رهندو ڪري نه ڳالهيون. ڪري ڀلي، موڪل اٿس، مان ڪو ڊڄانس ٿي ڇا؟ ابا، ڪهڙي ڪم سان آيو آن ٻچا؟ امان ٿي چيو، دلي وارو پاڻي ته ڏيو، برف وارو چڱو نه ٿس. ڀاڳي ڀڄي وئي ڪري ٿڪ ٿي ڪري. ڀرڳڻي ڇا ٿي ڪرين ڪري. تنهنجو ڪنو ٿي مليان ڪري. بڇڙا مانجا ويچارا ڪري. وات جي اوٺري پڇانء ٿو نه تپين ڇو ٿي. انڌو آن ڪري گليلي نٿو ڏسي ڪري. جهرڪيون ٿي ماريان ڪري. ٻٽالو کائي کائي وات جو سواد هليو ويو آ ڪري. ڪو ٻوٽي کائون ڪري ڪو چپ چهرو ڪيون ڪري. ڀرڳڻي کائي ملي. هڪڙي شرط تي ڪري. ڪهڙي تي؟ مان ماريندي ٿي وڃان ڪري، تون حلال ڪندو وڃ ڪري. مان مائي آهيان نه ڪري، تڪبير ڪيئن ڏينديمان ڪري. چنٽو سٺو موقعو آ هن کان اڌ تي اڌ وٺڻ جو. صحيح آ ٿي ويندو پر مانجي به هڪڙي شرط اهي. تنهنجي شرط ڪهڙي آ ڪري؟ مان اڌ جهرڪيون کڻندومانء. نه مان محنت مان ڪيان ڪري اڌ تون کڻي وڃين ڪري. ڀلي نه ڏي، اونئين مردار ٿي ويندء، هڪڙي به نه کائي سگهندينء. هي ته مان کان نئين مون ڪفيل ٿيو آ ڪري، محنت اسان وارا پاڪستاني مزور ڪن ڪري، وري فائدو عرب کڻي وڃن ڪري. الله سائين ماين جي تڪبير شو ناهي قابل قبول ڪري. هجي ها نه ڪري ته مان هن کي روپيو به نه ڏيان ڪري، اڌ به نه ڏيان ڪري. ته شڄي پئي ڪري، هاڻي ڇا ٿيندو ڪري. تون چنڊو آن ڪري، تون آيو آن نه جڳ مانجي ڏس گليلي شڄي پئي آ ڪري، هاڻي مان ڇا سان ختم ڪري. مان کي نئين گليلي وٺي ڏي ڪري هل هل نئين گليلي وٺي ڏي ڪري نئين گليلي وٺي ڏي ڪري مان ٻڌايان ٿي ڪري ته مان روئيندي مان ڪري هل هل هي ڏس هاڻي مان گليلي سان شڪار ڪيئن ختم ڪري بي ته توکي چٽيا ڪري بي تنهنجي ڪري چواري سڀ ڪجهه ڪري بي ڪري بي ڪري بي ڪري اچ اباڻي باقي پاڻ کي ته ڌڪ لڳي ڪري ٻي ته وائڙ کي ٺاهيا ڪري پوء توکي چٽيا ٿي ڪري تون مان کي ذليل و خوار ڪيو آ ڪري ها. بي هاڻي مان توکي هڻان ٿي ڪري. تنهنجي اچڻ جي اميد ئي ناهي اب دل خالي ڪئي دئي ناهي تنهنجي اچڻ جي اميد ئي ناهي اب دل خالي ڪئي دئي ناهي موٽي اچ ته چانڊيا جيان مان او ڪارو وڳو لهي نٿو ٿي ڏک به تنگ ويا اسان مان او ڪارو وڳو لهي نٿو. معتبر درزي کي لٽو ڏئي آيو آهيان، ماپ ڏئي اچجانس. پئسا ضايع نه ڪر، مان نه پائيندم نوان لٽا. ڇو؟ توکان عيد ناهي ڇا؟ او ابا ڪڏهن وڇوڙا ٿين ته خبر پوئي نه. جوڙيون جوڙين سان ملندي ڏسان ٿو. مان روئان ٿو ٻيا کلندي ڏسان ٿو. پائين يارن کي يار ٿا ڀاڪر الائي ڪڏهن يار تون ايندين. اها ناجائزي آ سراسر الائي ڪڏهن يار تون ايندين. ايڏي محبت به نه ڪرين جو چريو نه ٿي وڃين. ننڍڙي ٻار کي جو چوپڙي ڏئي کسبي آ ته ٻار ته روئيندو آ نه ابا. اسان ڳوٺاڻا ماڻهو ڪنهن مائي کي رستي ۾ ويندي ڏسون ته چئي هلا اٿئي ٽرو ڪارو آن. شادي ٿي ته پهريون دفعو مائي ڏٺي سي. وري کسي ويا. هاڻي دعا ڪر. ته مائي موٽي ملي، نه ته مان دادو لڏي ويندومانء. حوصلو رک، صفا ڀاڙي ٿي ٿو پئين. اڙي تون قربان خان جو پٽ آن، قربان خان جو، ڪنهن ههڙي تهڙي جو پٽ آن ڇا؟ ابا تنهنجي به خبر آهي ماڳهين، مهرباني ڪري مان سان ڊاڙا نه هڻ. اڙي ڇوڪرو موڪليو اٿمانء دلي جي پاڻي ڍوڪ کان ته وري ان کي دڙڪا ڏنا ٿي. دڙڪا ڏنا اٿمانس. هو نهرو آ هڪڙو. پڇا ڪر چاچي کان ته ڇوڪري جو رخ رواز ڪهڙو هو. هو ته چيو هڪڙو ٻار مان سان الائي ڪيئن ڳالهائيندو آ. او ادي پليس اهو ايترڙو آ تنهن جي آڪڙ ڏس. سڀاڻي وڏو ٿيندو ته الائي ڇا ڪندو. اڙي وس ٿي ڪيانس. اهي ماران، اهي بيستيون، اهي پادر، اهي ڀونڊا، اهي گاريون، پر ڇورو اوڙو جو اوڙو آ. پيء ته اصلي رسن سان ٿو ڪٽيس. مان هٿ ٿي ڏيانس ته مان کي ڇا ٿو چئي. مان زائفن کي هٿ ناهيان ڏيندو. دلو مذاقي آ، توکي چيڙائيندو هوندو. نه ڪو مذاق پيو ڪري، منهن تي پيء وانگر سونڍ هوس. پوء هي ڪاوڙ ۾ هوندو. ٻاهر ٻار هن سان ڊوهه ڪن نه، جا هن سان وڙهن، جا هي پاڻ ۾ نه ٺهن ڪنهن ڳالهه تي، پوء اهو ڪاوڙ، سونڍ، ٻارهن وڄندس منهن تي. ادي مان ته چوانء ٿي پلينس، وڌيڪ هاڻي مرضي جي مالڪياڻي آ. اهو مان ٻڌو ته ادي نبيري ڏي وئين آ. ها هڻي آئي مانس چڪر، ڏک پئي ڪري. پٽ جو پرڻايائين ته مان کي سڏ ڏيڻ آئي هئي نه، مان نه وڃي سگهي مانس. چيم تو واري ڏي رکي ته چئي مان وٽ پئسا ناهن. هٿين خالي ته ادي سڏ ڪونه ٿا ڀرجن. پوء وئي مانس، مان چيو پاڻ ويچاري ننڍيون وڏيون وٺي آئي. گهور ڌار، لٽن جو جوڙو سينگار سوڌي، چنٽو جي توهر ڀيري ننڍي نونهن کان آشي ٿس. واڇ آهي هڪڙي، ادي نبيري کي ٿي چوان. مان چيو نئين ڪنوار جو حوال ته ڏي. ته چوڻ لڳي ادي انهي نئين ڪنوار جو مان کان اصلي ڳالهه ئي نه پڇ. نچي ڪڏي خوشيون ڪري پرڻائي ته آيس ڇوري کي. هاڻي اها رنوڙي ڪم اهڙو ٿي ڪري جو جيڪو ٿو هوڪو اچي ڪنهن شيء جو اها در تي ڊڪي بيٺي آ در کوليون. نه رئو ٿي پائي نه ارهو ٿي ڍڪي. چي مان ته سمجهائي سمجهائي چري ٿي پئي آن. انهي ڏينهن چئي اهو ڇوڪرو ٿو اچي پريون ۽ هيء ڇوري بيٺي هجي در تي. پوء ته اچي وتئينس گهلي گهلي سڄي آڳر تي گڏهه وانگر ڪٽيائينس. چي مان پئي ڊڄان ته اولو سولو ڌڪ نه لڳي وڃي پرائي مائي کي. رنڻ مري پوي. ڪاٿئون وتي تئين ڇوري؟ پنهنجي نه ٿس، اها سيالن مان وتي ٿئي. ذات به الائي ڪهڙي پئي ٻڌائي. جاچ ڌاچ نه ڪرايائين ڇا؟ چي شادي مهل رنا مڙي آيون، سهرا نه چئو، سهرا نه چئو، دهل نه وڄايو، اسان جا مرد ڏنگا آهن، اسان ڪونه وڄائينديون. هتي شوري جا اهي ڪم آهن، بيغيرت جا. اڃا ته چي چاچائين ڪونه ڏٺو اٿس، جي چاچائين ڏسيس ته ڌڪ ئي هڪڙو هڻي پورو ڪريس. چئبو ته اڌ نبيري کي مائي لڳي وئي. مٿا پئي پٽي. چڌي مان بيغيرت رن مون ڦاسجي ويس. بي بڻيادي الائي ڪهڙي نسل مون الائي ڪهڙي خاندان مون آ. شوري ماواري کي چئي الائي ڪهڙا تعويذ هنيائين. هڪڙي ڄنگهه تي بيٺو آ ڇورو. مان انهي سان شادي ڪيان. جي نه پئي پرڻايان ته چئي مان ڀڄائي ٿو اچانء. ڇوري به تيار ويٺي هئي ڀڄڻ ڪاڻ. هاڻي اهو جو قهر ڪري اچي ته وري نئين مصيبت نه. روز اهي فيصلا ڦڏا. پوء ڪير منهن ڏي. ۽ اهو پرڻائي آئي آهيان ته اها تنهنجي سامهون حشر آ، چي مان ڪاڏي وڃان. اهو وڏو مسئلو آ ادي، مان جي ڏٺائي ته زندگي ڪيڏي خوشگوار هوندي، کلڻي هوندي هيس مان. پهريون اها نڀاڳي ڊينڀي خان آئي، جنهن اهي مان کي ڏجها ڏنا، پوء وري اها پوپري خان پاڻ ڏٺائي، اڄ به گهر ويٺي آ معتبر رسي ته مانجي گهر ۾ عزت ناهي. اڙي پهريون تنهنجي پيڪن ۾ وري ڪهڙي عزت جيڪا اسان نه ڪئي سي تنهنجي عزت. مان ته ڪيڏي کلڻي هوندي هيس توکي خبر آهي. هن سان مذاق هن سان مذاق. مانجي زندگي ۾ مانکي خوار خراب ڪري ويون ٻئي رنا اهي. اهو مان به ڏٺو اٿمانء. جاتي سس ڀلي هوندي نه اتي نونهن چوٽي جي هوندي. وري جاتي نونهن ڀلي آ ته سس چوٽي جي آ. مانکي نونهر چوٽي جون مليون. مان ڀلي آهيان نه. توهان جو ڪيس ئي ٻيو آ. چوٽي جي سس، چوٽي جون نونهر. ڀرڳڻ، هي هيڏي ڪاتي ڇا کان کنئي ٿي؟ تنهنجي نڪ وڍڻ کان کنئي آ ڪري. شڪار کان کنئي آ ڪري، ڇا کان کنئي آ ڪري؟ پوء ايڏي وڏي ڪاتي، جهرڪيون ته ايترڻيون هونديون ني. او چريا، پنج پنج جهرڪيون هڪڙي ڌڪ ۾ ماريندم ڪري. تون وري ڇا ڪجانء ڪري، پنجن کي گڏ رکي ڪري، ڌڪ ئي هڪڙو هڻجانء ڪري، سسي تن سي جدا ڪري. ڀرڳڻ، وڏي ظالم آ الا. ظالم مان ناهيان ڪري، پيٽ ظالم آ ڪري. جي پيٽ نه هجي ها نه ڪري، مان ڇا کان جهرڪيون ماريندي وتان ڪري. پيٽ کي ٻين شين سان ڀر نه. شينهن بک مري ڪري، پر ڊڀ نه چري ڪري. تون شينهن آن، لومبڙي؟ آ ٽڪ ٽاڪر هٿ ٿي ڏيانء. مايون ڏينديون نه هٿ يا. آ ٽڪ ٽاڪر هٿ ٿي ڏيانء. آ ٽڪ ٽاڪر هٿ ٿي ڏيانء. آ ٽڪ ٽاڪر هٿ ٿي ڏيانء. آ ٽڪ ٽاڪر هٿ ٿي ڏيانء.